وليد المكشر في كلمتين. C'est un artiste, peintre. Je suis le grand enfant du petit enfant que j'ai été, l'adulte de l'enfant. Et fidèle à ma passion, et fidèle à l'artiste que j'ai déjà été petit et que je vais continuer à l'être. Voilà, ما بعدتش على نفسي. الفن هذايا ما كانش صدفة. لا، ما كانش صدفة بالكل. نجم نقولوا اليوم اللي انت تولدت فنان؟ نجم نقولوا من الوقت اللي معناها من quand j'ai eu l'état de conscience معناها 4-5 سنين معناها الذاكرة متاعي ولات ديفلوبي وإمكانيات متاع الرسم ومتاع الإكسبرسيون. أول حاجة مشيت لها هي الفن. عندي حتى un petit mot de ma professeure في الماترنيل اللي قالت معناها عنده قدرات في الفن والرسم و l'expression corporelle كيف que j'ai gardé un petit mot. اللوحة البيضاء oui. تخافش منها؟ نخاف منها لكن الخوف ما يدومش برشا معناها فيسع نوسخها. دو مومون بديت معناها حطيت اللون الأول سي بون وقتها فيسع جو سي كو سا فا سونشيني دونك ستريس نتاع اللوحة البيضاء يدوم وقت قصير برشا. الوالد أو الوالدة كان شي عندهم دخل؟ كانوا ديما يشجعوني ملي أنا صغير يشجعوني كي نرسم. جو باسي بوكو دو طون معناها في دارنا السبت ولا حد بعد المكتب وأنا صغير نرسم وجو فيزي لي ريبرودكسيون. تعلمت هكاكا معناها جو مسوي في لا مان تكنيكمون جي ابري avec les reproductions dans un premier temps. علاش ترسم وليد؟ أي غاية؟ نرسم خاطر كي نرسم جو ميكسبريم معناها. كان ما نرسمش ما نجمش كيما عبد كي يتكيف سيجارو كيما عبد كي يعمل حاجته باش يعمل سبور. فما عباد عندهم في البدن حتى أنا عندي يلزم نعمل سبور. الفن كان ما نعملش. الفن هو الكولون فيرتبرال نتاعي معناها شكوني وليد العمود الفقري. العمود الفقري نتاعي وليد المكشر هو رسام هو مبدع هو فنان. كان ما نرسمش ما عادش أنا. تحلم في حياتك وليد؟ أنا بالنسبة لي أنا كان ما فهمش الحلم راني ما جيتش لباريس. معناها الحلم هو اللي جاب لي لباريس. الحلم هو اللي خلاني نصور هو اللي خلاني معناها نشطح جدون سوسي هو اللي خلاني هو لو فيل كوندكتور معناها الخيط متاع حياتي. سي ان ميلانج دو حلم اكزيجونس وكاباسيتي. بلاش الحلم ما نحقق حتى شيء. علاش باريس؟ لأنها سي فري هي مدينة النور معناها يا الاسبي كولتوريل الثقافي مهم جدا في باريس واللي تري ديفلوبي معناها ما تنجمش تقلق من الناحية هذه. il y a toujours quelque chose à voir. لازم تشوف حاجة كل جمعة فما حاجة. اللوحات متاعك وليد فيهمش الماضي متاعك؟
لوحاتي ما هيش تحكي في قصة حياتي، تحكي السنين هذم الاخرانيين معناها دوبوي ملي انا في باريس. قد عندك تو في باريس؟ عندي بريسك 15 عام. 15 عام عايش بالفن؟ 15 عام عايش بالفن وعايش زاده دوترز اكتيفيتي بالعلاقه بالفن، مثل التدريس للاطفال، تدريس الفن للاطفال في المكاتب في باريس ولا خارج باريس. وليد اهلا وسهلا. الو تعبوك صغيرات؟ تعبوني اليوم، الشيطانين برشا ما يحبوش يقراو ما يحبوش يخدموا، لكن finalement ils ont pu se concentrer. معناها je leur ai fait un travail sur Piet Mondrian sur l'abstraction, sur la simplification des formes ou un travail au feutre. يقولوا الاطفال بالنسبه للرسام كيما اللوحات نتاعو. اكزاكتومون. هذوكم معناها تقول عليهم ولادي خواتي، كي نغزلوا لهم تقول علي انا مازلت صغير. اشاك فوا معناها ندخل المكتب هذا خاطر يذكرني في انا قريت في نهج روسي، كيما المكتب نتاعي في تونس في نهج روسيا كون جافي حتى انا 5 سنين 6 سنين، وانا قاري في الخمسة 6 سنين en ce moment. تحب الحياة وليد؟ جو تروف معناها الإجابة تظهر لي إجابة معناها يلزمها تفكير. باش نقول نحب الحياة تظهر لي يا بوكو ترو دو سامبليسيتي، معناها بساطة بريسك ساذجة. باش نقول ما نحبهاش ce n'est pas vrai non plus. في وقت نحبها وفي وقت ما نحبهاش. تشكي منها؟ نجم نشكي منها لأن عيشة الفنان صعيبة برشا، دونك نجم نشكي منها. وي نقول لك في أي لون تراها حياتك؟ جو بونس راها في الأحمر، بويسكو فينالمون معناها سورتو العام هذا صورتها أكثر في الأحمر. شنو يرمز للأحمر هذايا؟ Le rouge c'est la passion, le rouge c'est aussi la vie, on a الحياة. Le rouge c'est la présence aussi. حضور. حضور. لأنه الأزرق مثال كنت في الأزرق قبل. الأزرق حاضر لكن بارد شوية. الأحمر حاضر لكن سخون. معناها ديما اون ايفولوشن، ديما موجود ديما حاضر. اونتي الاحمر الي اونتي كيما انا. كي تعطي كل ما عندك ما تخافش؟ لا ما نخافش على خاطر هي بريز دو ريسك، سي اون بريز دو ريسك. مخاطر الفنان بطبيعته ما يخافش من المخاطر. عيشته مخاطر. كي جيت لباريس وانا باش نعيش عيشة فنان، هي عيشة مخاطر، دونك ما نخافش منها. رينا في بعض لوحاتك الطابع التونسي أدخلته في لوحاتك. صحيح، دخلت في لوحاتي طابع تونسي، ما نجمش نهرب منه لأنه أنا تونسي. دونك puisque أنا عندي بروفيل بيكولتورال، جو سوي تونيزيان اي فرونسي، لكن لازم بالنسبة لي أنا يلزم لومبرانت نتاعي كي تونيزيان كي اورينتال تظهر في اللوحات نتاعي. رينا الحوتة. يعني شنو تمثل الحوتة بالنسبة لي؟ الحوتة هي ضد العين، معناها ستا كيف نقولوا تمن بكلام دقازة؟
الكلاب الدجاجة الغاسور معناها الغاسور في وقت حاجتك بيه لكن في غالب الأحيان في غالب الأوقات كلام الدجاجة مش صحيح. استشرت بيان سور استشرت. وعلاش اخترت الثقافة الروسية بالذات؟ روسيا ترمز لي أنا للرقص للدانس. معناها لي بارتيكولاريتي نتاع لا روسي اللي هي فيها فنانين ياسر في الرقص وفي العزف. أنا اخترت الرقص لأن ملي أنا صغير je fais de la danse et jusqu'à maintenant معناها مازلت نمارس je fais de la danse à un niveau à un bon niveau. ومن بعدها c'est à Paris que j'ai pu معناها vraiment développer ça et apprendre le ballet classique. Mais أنا صغير معناها source d'inspiration اللي أوحى لي الدانس classique هو Rudolf Nureyev, le plus grand, un des plus grands danseurs classiques au monde. Je suis venu de la Grande Russie et je m'en suis arraché. L'arrachement fait l'exilé. C'est une façon d'être ici et ailleurs. Comme la passion تاعي معناها danse classique et je suis danseur classique amateur. J'ai pas معناها صورت أنا رسمت لوحات زيتية هذم رسمت les danseurs de l'Opéra de Paris, les étoiles. Précisément, madame. شنو هما les étoiles? Les étoiles معناها أحسن ما أحسن من les danseurs اللي موجودين في l'Opéra de Paris qui est là une référence mondiale. توا هوني قدام l'Opéra de Paris, l'Opéra Garnier plus exactement. معناها هوني vraiment أنا je me ressource. معناها هوني نلقى كل الحاجات اللي نحبها. C'est l'amour de la danse معناها هنا. l'Opéra Garnier هو اللي معناها qui donne les étoiles, les danseurs étoiles. C'est vraiment le summum, c'est la somptuosité de la danse française qui est connue mondialement. هذا الأوبرا معروف في العالم أجمع. لكن نجي هوني معناها نجيب أحلامي نجيب طفولتي. معناها أنا فرحان اللي نجمت نعرف العباد هذم دي زيتوال اللي شطحوا هنا. معناها خذيت معهم دي كور. quelques profs منهم هما les profs نتاعي. Donc vraiment c'est un moment unique. Donc c'est un ballet classique, c'est la chorégraphie du Don Quichotte. Donc c'est vraiment des danses très espagnolades et très viriles, le toréador. Et puis voilà, ça bien aimé le ballet classique. Voilà, j'ai choisi un alignement de jambes, une perspective de jambes. Ça c'est la bayadère, c'est l'acte blanc, c'est le blend lepsinken tu blanc. Le colonne aligné, c'est la danse classique, c'est très rigoureux, c'est l'armée. On croit que c'est quelque chose de facile, mais c'est très personne, c'est très rare que les gens celui qui s'accroche à la danse classique, c'est celui qui a une rigueur une rigueur de vie un peu exceptionnelle. Pas tout le monde peut le faire, plus les qualités physiques.
وهذه اللوحة الأخرانية اللي رسمتها sur le thème le lac des Cygnes. معناها Agnès Le Testu et José Martinez. هذا أول ballet classique اللي شفته à l'Opéra Bastille. Et c'était vraiment un moment magique, un moment magnifique. من وقتها أنا ديما نمشي للأوبرا وهذوما عباد معناها que j'ai rencontré dans la vie. José Martinez خديت معاه un cours de danse chez Madame Jacqueline Finert. C'est un cours de barre au sol de placement. C'est comme si la boucle est bouclée. Méliane Asrir, mon amour de la danse, prendre les cours et finalement voir et côtoyer ses professeurs et les danseurs et les étoiles. Donc pour moi, je suis arrivé quelque part à réaliser mon rêve. الدروج Ouais. شو يمثل بالنسبة لك؟ C'est الصعود, une montée. Et la montée est très importante pour moi. الدروج c'est un symbole de fête, c'est un événement, c'est une ascension, c'est presque une aspiration. صعود. Une ascension. زاد في الدروج ديما مثال الدروج بالنسبة لي c'est symbolique كما نطلع الدروج de l'Opéra de Paris. معناها je rejoins une autre réalité, un rêve, une autre dimension. نخلي كل الحياة هذه على شيرة et je rejoins un autre univers. Et là c'est une harmonie parfaite pour moi. وكي تهبط الدروج؟ هبوط الدروج فيه فن. ما نهبطوش الدروج n'importe comment. Il y a une espèce d'élégance aussi pour descendre les marches. C'est symbolique, c'est-à-dire معناها ترى العبد كيفاش هو في هبطه متاع الدروج ولا في طلعته متاع الدروج. C'est un maintien. C'est se maintenir. C'est comme dans la danse, il faut toujours se maintenir. ليلة فما une exposition vernissage اللي أنا نشارك فيها, une exposition vernissage de sculpteurs et de peintres. Donc احنا في الميزون de la citoyenneté, du citoyen de la ville associative de Fontenay-sous-Bois. وتوا باش ندخل نشوف التوال نتاعي وباش نشوف tous les autres artistes اللي معاهم شاركت في المانيفستاسيون هذه.
ترسم تسمع موسيقى؟ ما نرسمش بلاش موسيقى. شنو هو نوع الموسيقى؟ ما نحطش كلاسيك على خاطر كان نحط موسيقى كلاسيك باش يعطيني معناها اون انفي دو دانسي. أنا نفسي ملك، لكن أنا الملك متاع اللوحات متاعي، معناها أنا اللي نرسمهم وهما معناها كما هما دايرين بيا توا هما الحاشية متاعي وأنا الملك في وسطهم.